عليه وسلم آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. الحمد لله على علمه بعد علمه وعلى عفوه بعد قدرته. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. رب اغفر لي وتب علي، رب اغفر لي وتب علي، رب اغفر لي وتب علي إنك أنت التواب الرحيم. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. سبحان ربي العلي الأعلى الوهاب. أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. اللهم أنت خلقتني وأنت تهديني. اللهم أنت خلقتني وأنت تهديني. اللهم أنت خلقتني وأنت تهديني. أنت تطعمني وأنت تسقيني. أنت تميتني وأنت تحييني. وهب لي ولهم مع المسلمين جميعا خاصة الداخلين أنا معهم قلبا خاشيا، قلبا خاشيا، قلبا خاشيا، خاضعا ضارعا دائما أبدا، صادقا في حبك وحب النبي المحبوب مع حب آله وأصحابه، طاهرا من النفاق، طاهرا من كل وصف ذميم، من كل وصف ذميم، من كل وصف ذميم يباعدنا عن مشاهدتك ومحبتك، محبته ومشاهدته صلى الله عليه وسلم، والشوق إلى لقائك وإلى لقائه صلى الله عليه وسلم دائما أبدا يا ذا الجلال والإكرام، مع غاية الثبات والتمكين والتثبيت والتأدب الكامل مع الله ورسوله برحمتك أبدا يا أرحم الراحمين. آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. يا أرحم الراحمين، يا من كتبت على نفسك الرحمة لا تجعلني بدعائك شقيا. يا أرحم الراحمين، أرحم ذلي وخضوعي بين يديك. يا من سبقت رحمة قدمك، يا من كتبت على نفسك الرحمة، يا من يجود على العاصين حلما وكرما، حلما وكرما، حلما وكرما. أسترحمك وأسألك ما لا يعصر عليك، أسترحمك وأسألك ما لا يعصر عليك. قد أملت منك الإجابة فأجبني مع ستر الداران والغفران، مع ستر الداران والغفران، مع ستر الداران والغفران والموت على الكتاب والسنة. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. يا بديع السماوات يا حي يا قيوم إنني أسألك. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. يا بديع السماوات يا حي يا قيوم إنني أسألك. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. يا بديع السماوات يا حي يا قيوم إنني أسألك. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. وانفعني وانفعهم جميعا مع المسلمين جميعا خاصة الداخلين عنا معهم بالنبي الكريم صلى الله عليه وسلم، بالسيد العظيم صلى الله عليه وسلم، شفيع المذنبين رحمة للعالمين صلى الله عليه وسلم.
القائل صلى الله عليه وسلم: شفاعتي لأهل الكبائر من أمتي. اللهم انتفاعا بالغا في الدين والدنيا والآخرة، خاصة في طريق أهل محبتك ومعرفتك، وأعذني بإياهم من مكرك واستدراجك من جميع الوجوه، وأعذني بإياهم من مكرك واستدراجك، واجعلني بإياهم في الدنيا والآخرة من جميع الوجوه برحمتك يا أرحم الراحمين. من أسعد عبادك، من أسعد عبادك، من أسعد عبادك الذين لا خوف عليهم ولا هم يحزنون في الدنيا والآخرة من جميع الوجوه. حملتني إليك الجراء، كتبت على نفسك الرحمة. حملتني إليك الجراء، قلت لا تقنطوا من رحمة الله. حملتني إليك الجراء، قلت إنه كان توابا. حملتني إليك الجراء ويعفو عن كثير. إن ربك واسع المغفرة وهو الرحيم الغفور، وهو الرحيم الغفور، وهو الرحيم الغفور. حملتني إليه الجراء متوسلا به، القائل صلى الله عليه وسلم: شفاعتي لأهل الكبائر من أمتي. فاسترحمك وأسألك يا من كتبت على نفسك الرحمة، واجعلني وإياهم مع المسلمين جميعا، خاصة الداخلين أنا معهم، جيلا بعد جيل إلى يوم الدين، إلى أبد الآبدين، من عبادك المقبولين مغفورين محفوظين منصورين مسرورين في الدنيا والآخرة، صالحين مصلحين هادين مهتدين، غير ضالين مضلين، ولا فاتنين ولا مفتونين، واصلين موصلين بأكمل الوجوه بأتم الوجوه من جميع الوجوه أهلا لذلك، مع غاية عذب المنطق يسبي الأرواح، مع غاية حسن التأدب حسن التألف على وجه الذي يرضيه السيد العظم صلى الله عليه وسلم. وأن تجلي ولهم دائما أبدا خير الكلام ما قل ودل، وأنفع وأجزل وأثبت وأرسخ، كالجبال الرواسخ لا يحرك العواصف، من غير تردد، مع غاية مرضاتك مرضاة النبي الكريم مع الداخلين دائما أبدا. واجعل كل ذلك يا أرحم الراحمين رغبة في مرادك ومراد النبي الكريم برحمتك يا أرحم الراحمين. كما أسترحمك وأيدني وإياهم جيلا بعد جيل إلى يوم الدين بالكرامات الظاهرة والباهرة حسيا ومعنويا. فاجعل هذه المكرمات دخول الناس في طريق أهل محبتك أفواجا أفواجا، وأن تجعلني وإياهم في أعيننا صغيرا في أعين الناس كبيرا. اللهم إن تجعلني وإياهم في أعين الناس كبيرا وفي أعيننا صغيرا، نعوذ بك أن نقول زورا أو نخشى فجورا أو نكون بك مغرورا أو نكون بك مغرورا أو نكون بك مغرورا، ونعوذ بك من شماتة الأعداء وأضال الداء وخيبة الرجاء وزوال النعمة وفجة النقمة. آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم ألف بين قلوبنا وأصلح ذات بيننا مع الحاضرين والغائبين والداخلين، بين المسلمين في كل مكان، بين أهالينا وأسرتنا جميعا أينما كانوا، بين أسرة المسلمين وأهليهم، ببركة كلامك العزيز، ببركة كلامك العزيز، ببركة كلامك العزيز. ولكن الله ألف بينهم، ولكن الله ألف بينهم، ولكن الله ألف بينهم، إنه عزيز حكيم. آمين آمين يا رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم إنا نبرأ
मिन हौलिना व कुव्वतिना इला हौलिका व कुव्वतिका फ़इन्नहु ला हौला वला कुव्वता लना इल्ला बिका अइन्नी विय्याहुम दाइमन अबदन अइन्नी विय्याहुम दाइमन अबदन अइन्नी विय्याहुम दाइमन अबदन फिल हाल वल मुस्तक़बिल मा वुस्अ फ़ी औक़ातिना अर्ज़ाक़िना या मन कतबत अला नफ़्सिका रहमा या मन कतबत अला नफ़्सिका रहमा या मन कतबत अला नफ़्सिका रहमा मा गायत राहत लिक़ुलूबिना व अबदानिना। हज़रत उमर फरमाते कोई अगर जन्नत में पहले जाएगा मैं जाऊँगा, अगर कोई जहन्नम में पहले जाएगा तो मैं जाऊँगा। ऐसे कहते हैं, मेरे अंदर से आवाज़ आती है अगर तू कोई जन्नत में जाएगा सबसे पहले तू जाएगा, अगर कोई जहन्नम में जाएगा सबसे पहले तू जाएगा। ये ऐसे हज़रत उमर ने क्या कहा मानो, क़यामत को अगर कहा जाए कोई जन्नत में नहीं जाएगा, एक जाने वाला है। कैसे मैं समझता हूँ मैं वही हूँ, वही मैं वही हूँ। और कहा जाएगा एक जहन्नम में जाएगा, कोई नहीं जाएगा, एक आदमी जहन्नम में जाएगा आज, तो फरमा समझता मैं वही हूँ। बताओ क्या सोचें, क्या करें। दुआएं मांगे बस, देखो क्या होता है। ये जैसे आप डॉक्टर्स के पास जाते हैं, दवाएं शवाएं खाते रहते हैं, कोई बचता है कोई मरता है, जो होगा वो होगा। आप बताओ फिर क्या करें। जोर तो लगाता है इस्मा शफा में, ये दवाई हो, महंगी दवाई हो, लंदन में बच जाऊंगा। ये जो फूसी खान है ना, पैसे वाले मनहूस जो हड्डी खोर बड़े, ये ऐसे ही कहते हैं हम नहीं मरेंगे, हम जाएंगे 100 हमको लगेगी। फिर बदमाश मर जाते हैं, कहते ले जाओ लंदन से भी ले जाओ गया। सुभान अल्लाह। ये उनको कहा फूसी खानों को जो मुझसे मोहब्बत करते, सबको नहीं कहा है। हाँ, बीच में जो रीलें चलाओ, देखो हम कहाँ से आए, तो कहते मनहूस तो बदमाश तो। अगर हमारा अकीदा हज़रत मोहम्मद मुस्तफ़ा और मजबूत हो गया ना, और खुदा की रहमत गुस्से पे गालिब रहती, यकीन हो गया ना, ईमान से खुदा की कसम कोई भी जहन्नम में नहीं जाएगा। हाँ इंशाअल्लाह। ये माँ बाप डराते रहते हैं औलाद को, पता है क्या कहते हैं, टांग तोड़ दूंगा, तो जान से मार दूंगा, मारते हैं, कहते हैं ये ज़रा ठीक हो जाए। ऐसे खुदा भी डराता रहता है ज़रा ठीक हो जाए। जहन्नम में कोई नहीं जाता, उम्मत मोहम्मद नहीं जाती। हम आपको कहते हैं अस्सलाम वालेकुम।